سلام زي خبركم تخاتلتي بين تي في نلو محموس 4 جنبوت زتدالو علتو زينات زلكم مسئلكو كم وترك صف صمدواتنا نختكتاتلنا عند عدمكو بقدامنت ارئس زينا نتግራይ ክልገስ ዝጸንሐ ረድኤት በሰንኪ ስርቅን ምጥፋን ደውሉ መንግስትን ሰራዊትን አጽንቶ ሮሞን ዘይተሰማምዑሉ ቀንድ ነጥቢ ተገሊጹ ዩክሬን ንቭላድሚር ፑቲን ክትቅንጽሎ ፈቲና ወደ 13 ዓመት ከም ዝፈጽሙ በስተጠርጠረ መጥቃዕቲ ተሻዓተ ሰባት ተቀቲሎም شودن ኤሌክትሪካዊ ጻዓት ዝመልጽ ጽርጋታን እስከም ዘላን ካልእን ዝድህስስ መደባት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክትታል ግዜ እንዳተመነኹም ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ክትጥውቁ ብኽብሪ ይዕድመኩም ንትግራይ ክልገስ ዝጸንሐ ረድኤት በሰንኪ ስርቅን ምጥፋእን ደውሉ ዓለም ለኻው ትካል ልምዓት ሕቡራት መንግስታት አሜሪካ USAID ንክል ትግራይ ክወሃቡ ዝጸንሐ ሰብአዊ ረድኤት ደው ከም ዝበለት ማለ አማስዩ ኣብዞጹ መግለጺ አፍሊቱም እቲ መግለጺ አሜሪካ ትዝበዝሐን ኢትዮጵያ ሰብአዊ ቀረባት እትብ ሃገር ከም ዝኾነት ብምልካት እቲ ረድኤት መሃብ ዝተቋረጸሉ ምኽንያት እቲ ነቶም ህጹጽ ረድኤት ዘድልዮም ተባሂሉ ዝተዋሃበ ረድኤት ኣብ ዕዳጋ ክሸጥ ብምጅማሩ ከም ዝኾነ ገሊጹም ተወሳኺ ምጽርያትን ምግባር በላዕለዎት ሓለፍቲ ዝተማእኸለ ጉጅለ ናብ ኢትዮጵያ ክልኣኽ ከም ዝኾኑን እቲ ትካል ሓቢሩሎም ውድ ምግብ ዓለሙን በተመሳሳለ ምክንያት ነቶም ካብ 6 ሚሊዮን ነበርታ ክልል እቶም 5 ሚሊዮን ህዝብ ተጸበይት ረድኤት ኮይኖም ከም ዘለው ብምግላጽ ኣብታ ክልል ነቶም ተጸበይት ረድኤት ተባሂሉ ዝተዋሃበ ረድኤት ኣብ ዕዳጋ ይሽጥ ከም ዘሉ ድሕሪ ምርጋጽ ናብታ ክልል ክወሃብ ዝጸንሐ ረድኤት ኣቋሪጹ ከም ዘሉ ሓቢሩም USAID ብዛዕባ ተሰሪዑ ኣብ ዕዳጋታት ዝሽየጥ ዘሎ ነቶም በሰንኪ ኩናትን ድርቅን ዝተሓሰዩ ተባሂሉ ዝተዋሃበ ረድኤት ኣመልኪቱ ናብ መንግስቲ ኢትዮጵያን ግዛዊ ምምሕዳር ክልል ትግራይን ክፍታታቱ ከም ዝገለጸን ክልቲኦም ወገናት ነቶም ነስተግባር ስርቂ ሰብአዊ ረድኤት ዝፈጸሙ ተሓተቲ ንምግባር ከም ሰርሑ ምግላጾም ሓቢሩም ግዛዊ ምምሕዳር ክልል ትግራይ ብወገኑ ነዛ ኣመልኪቱ ትማላብ ዝወጾ መግለጺ እቲ ጉዳይ ኣተሓሳሰብ ምዃኑ ብምልካት ነቲ ጉዳይ ዝከታተል ሓይሊ ዕማም ብምቋብ ተሓተቲ ውልቀ ሰባት ኣብ ሕጊ ክቐርብ ምዃኑን ገሊጹ እዩ እቲ ትማሊ ኣብ ወግዓዊ ገጽ ፌስቡክ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ትግራይ ዝተለጠፈ ጽሑፍ በሰንኪ ኩናት ኣብ ሕሱም ጸገምን ምምዝባልን ወዲቑ ተጸባይ ሰብአዊ ሓገዝ ኮይኑ ዝርከብ ህዝብና ህይወቱን ምድሓን ብገበርቲ ሰናይ ዝመጽእ ሓገዝ በዚ ኣገባብ ምምሕዳር ምጥፋን ናብ ዕዳጋ ምውጻን የጋጥም ብምህላው ኣብ ህዝብናን ለገስቲ አካላትን ሰፊሕ ቅሬታታት ክልዓል ጸኒሕናሎን ኢሎም ኣብቲ ብፌርማ ፕሬዝደንት ግዜው ርእሰ ምምሕዳር ክልል ትግራይ ኣቶ ጌታቸው ረዳ ተሰኒ ዝወፀ መግለጺ ነቲ ስርቂ ተጻሪ ሓይሊ ዕማም ቆይማ ከም ዘላ ድሕሪ ምሕባር ምስ ሰብአዊ ሓገዝ ተኣሳሲሩ ዝፍጸሙ ምጥፋኣት ዝተወስደ ሕጋዊ ስጉምትን ዝምልከት በብእዋኑ ንህዝብን ዝምልከቶም ኣካላትን ዕላዊ መግለጺታት ክወሃብ ምዃኑ ይገልጽ ብተወሳኺ ኣብ ልዕሊ ህዝብና ተደራቢ ጸገም ንምፍጣር ኣብ ማሕወል መንግስቲ ኮይኖም ኮነ ብውልቃዊ ምንቅስቓሳቶም ኣብ ዘይሕጋዊ ተግባራት ወፊሮም ዘለኹም ኣባላት ብህጹጽ ካብ ተግባርኩም ክትእርነቡ ይግባእ ክብል እቲ መግለጺ يتنقغم بسنكتي أب تجري كاب 4 حدار كل تشين إسران جميرو نلعل خلت عمتها زغط سلكينات أبتاك المليونات كاب بيت نبرتهم كم استفنا أولون تهت بيت تزرديت كوينهم كم زلون زفلت كوينه أب كرواوانات حزوجن أتنسونات تباهلك وهاب زنا سوا ورديت أب علاقات بقال إيشيت كم زلو زحبر مرتوعات بس اللي تسنيو أب محبروي ميدات كزرق أحمد سنحي فلت نزل تختلون ود مجب علم تكاليو USAID نت أب تجري وهابوت سنحي رديت كم زق على صوه يحبروا لهم جزياو محدار كل تجري نت عمل كيتو تمال أبزهو مجلتي لجست أكلات بحافشة ود مجب علم دم بفلاي زقات متسجن بالعل تقرتن أب حتصير جزين حبيرنا كم انفتحوا أن الرجاجات تكون سوا حاجة زعمل كيتكم أبز غربه زم حلالفكم وسنة أب كبيت سجن من الزود حزبنا عزيز ود سلسخونه دقيمكم كتر إيوان زتلم دسوا وسرحتكم أتناخيركم كتكتسلون إلا وخبر تمحتينو መንግስትን ሰራዊትን አጽንቶ ኦሮሞን ዘይተሰማምዑሉ ቀንድ ነጥቢ ተገሊጹ አመንጎ መንግስት የፌደራልን ሰራዊት ሓርነት ኦሮሞን ኣብ ዛንዚባር ዝተኻየደ ዘተ ክልቲኦም ውድባት ካብ ዘይተሰማምዑሉ ቀንድ ጉዳያት ሓደ ሓባራዊ መሰጋገሪ መንግስት ምስራት ምዃኑ ተሳተፍቲ ገሊጾም ነተን ዓመታት ኣብ ክልል ኦሮሚያ ክካየድ ዝጸንሐ ኩናት ሰላማዊ ፍታሕ ንምርካብ ካብ ዝሓለፈ ሰሉሳት ሒዙ ነተሸዓተ መዓልታት ዝርብ ክካየድ ከም ዝቐንየ ይፍለጥ እቲ ኣብ ሰሜን ምብራቕ ዛንዚባር ኣብ እትርከብ ኤምራልድ ሪዞርት ክካየድ ዝቐንየ ዘተ ትማል ረቡዕ 3 ግንቦት ከም ዝተዛዘመ መንግስት ፌደራልን ሰራዊትን አጽንቶ ኦሮሞን በብ
بوغنو أوزوصو مجلسي أفليتهم يوم أتزاتهم تدرادرتي حبراوي مساجر منجست مسرات أبز بالكسمة مخام زي قالوا حبيرهم جنبار حرنة أورومو فيراليس كونغرس أورومون كالوت أب كل أوروميا زين كساسو بوليتيكا ودباتن زت تغلى حبراوي مساجر منجستي خاوم سراويت حرنة أورومو كام زحاتته أتم تساتف تجليزهم أزوم من شتات أب زنزبار رزركوا خمس حبروه مقام حبراوي مساجر منجستي بتدرادرتي منجست فيرال تقبلنت أي رخبن كما قال ساعة تساتفت أتم مساجر منجستي بغندو زقوم أمنجو بوليتيكا ودبات متأمان معكابن تهاجر نتسان فتحون مرت أخذ كيت نختخيل هناي سجر حلفنة نمفتسامي سراويتنا تنت أورومو كان دي أبزخون بوليتيكا وقديات مسمع عيد خالن زبل مجلس كابن كله من قستفير البوغنو أبزغ الدعوين مدرخزتها أب حد قديات أبسمع نمبسح عيد خالن كبل كاليسيوم أبزغ قدي سراويتنا تنت أورومو نتسان هاجت بوليتيكا ومعلبين نخرخبوه زلو قراتنة قاليسو اللوم من قستفير البوغنو بمسارات حق من قستن أب قبر خسر حلو مزسانها ممرحيتاتن اتقجت بسلام نخفتح زلو تصنع مرقتي أرقاقيتهم أمانغو منقستن تقوجلن زكاير كاتسال الزرب أبين معسل كام زكاير زاقيت أيتفلتن يوكرين هنا فلاديمير بوتين كتكنسلو فتينا يوكرين سبالبو نفرت ويكا درون بمسداد بريزيدنت روسيا فلاديمير بوتين مقتل فتينا ختبل موسكو كاسيسام روسيا خلتن بيت منجست كريملين إلى ما زقبرا سبالبو نفرتي يوكرين هاريما كام زودوت حبير علام أب حدا من شو بنصر زي ترجعته أب محبروي مرة خويتات زت تزرق فيديو حدا نجرب لعلي بيت صفة بريزيدنت زخون كريملين كبر دحر مصنوع بيناتهم كعيو ترايم يوكرين جن هنا يدرون متقعتي كام زكايدت جليس علام أفنيا بريزيدنت فلاديمير زيلينسكي أبزها وجرو ملسي يوكرين مريتا حرق موتصعته تسميدا خام زلات زاريوم بيت منجستي كريملين أبزوت ومجلسي تمال ليتي سرعة كيف يوكرين كلت سبالبو نفرتي بمتقامنتي أب كريملين زرك من برجزا بريزيدنت فيدريشن روسيا إلى ما زجبر متقعتي خير فتيون خبل كاسيسوم اتسوقم تستوت أنا شبراو تجبرن إن بريزيدنت بوتين مغنص على زت تخير فتنن غيرو كم زوصلون أقدس خونو أبستر خبل حنا نايم فداه مسل كم زلو اتمجلسي أتنكيهم بريزيدنت فلاديمير بوتين لعل زخون حلوة زجبر له مرح مخانو أب قمت بمئتاوتن درونات أب تقابيت منجست كريملين كغربه مخاله زجر مخانو أب تهاجر نوح الزجبرة روزن تنك تزاريوم كريملين كم زحبروا بالعلت بريزيدنت زبصحي قدات سلازيله نور مدباتو خيك كايديوم برو أبتي كابرسة كتما موسكو وتصيلو زركب نوفو أوغوارايوفا كم زنبرون اتمجلسي تغيسلهم لو منو مستستبها لفتسام بستحزة قبل على سمعت تا كتما تكي خمس رأي أم حبرو من رخيبتات زوتو فيديوهات يريوم سبروار نايتن درونات أب كتصري بيت منجست كريملين وكان تودغ زت وجود خامزيل تفليتهم اتستبها لفتسام روسيا بزمت شعت جنبوت هاجروب على عوتن متسنبال أب تدالو له زلا أوانيو أقاتيمهم اتبلعلو تدرو مريت زسن بعل كم تستمدبلو خكاير مخانو كريملين أفليتلهم انت هونا قنتي عدومات مرحته هاجرات كساتف وتصبيت زقبرلو وقعود سنبل كابتن ايكر محجي هسس بزبل أقواب كام زكاير تتصبيت يقبرلهم حيال ختمات روسيا زدالو مدبات كدرته مخانن تفليتلهم اتسقمتي بسنكي كاب يوكرين كمتسز خل سقات بزح حزبي كهيلو بمحلان مخانو سمزو روسيا تزاريبهم أبز غرب أوانا وشت روسيا بفلاي أب كبابي دوب يوكرين توقتن بارع حاون خقاتم مزنحو يقلات مع التعاوت روسيا نتي أب موداتا كالاي وقع علم بشمون تحدار شحن شعات 240 حموشن زت تزازم فتسوم سعرت نازي جرمن مزكار زت سمبل هاقراوي بعليو ود 13 عامت زفتسموه بزتطرطره متقعتي تشعت سبات تقاتلهم أب سربيا رئيس كتما بيلغريد أب زركب مباتا بيت تمرتي بستفتسم تخزي بوعلو شمون تتمهارون حدا حلوة تان تقاتلهم بسنكتي بيت تمرتي فلادسي في ريبوني كارز تفتسم متقعتي كالوت شدشة تمهارون حدا ممرن كم زوصلون ناب هوسبيتال كم زتوصلون مجلس منقستي تاقر يحبر بوليس مستمت كاتب بستعسر ود 13 عامت قلعه أب تحت غيري آتيلهم أتي طرطور نتي متقعتي كفت من حدا ورحيز أكل مدب كم زحزن زرزر علامات كم زنبرون بوليس يقلت سبب سلطانة هاجر أتي طرطور أبو زونهم كل تمن جهات كم زتتكمه يقلتم أبو تمن سيونا أب تحت غيري كم زعتوه تافليتلهم من مهارته طرطور تمن سينا بحدا كفلاتي مجمرتانة ممر بتيت دحر مقتالو قبل لتمهارو بصوت متقواس كم زجمر يقلتم
ገሊጹም አቦ ሓንቲ ካብቶም ኣብቲ ቤት ትምህርቲ ዝነበሩ ተምሃሮ ዝኾነ ሚላን ሚሊሶቪች ጓሉ ኣብቲ ዝተተኮሰሉ ክፍሊ ከም ዝነበረትን ክትሃድም ከም ዝኽኣለትን ገሊጹም ሚሎሶቪች ንፈነወ ኤንዋን ኣብ ዝሃቦ ቃል እቲ ወዲ መጀመርታ ነቲ መምህር ብጥይት ቀቲልዎ ድሕሪኡ ድማ ኣልሚሙ ክትኩስ ጀሚሩን ኢሉ እቲ ሓላው ፀጥታ ኣብ ትሕቲ ጠረጴዛ ደቂሱ ርአዮ ክልተ ኣብ ስረን ደም ዝነበረ ኣዋልዱን ርአ ክብል ቀቂሱ ብተወሳኺ ናብቲ ቤት ትምህርቲ ከይኣቱ ክኽልክሎ ዝፈተነ ሓደ ሓላው ፀጥታ ብጥይት ከም ዝቀተለ ይንገር እዚ ፍጻመ ኣብ ሰርቢያ ዓብ ስንባደ ኣስዒቡ ይርከብ መንግስቲ ሰርቢያ መላእ ሃገር ካብ ግንቦት 5 ክሳብ ግንቦት 7 ሰለስተ መዓልታት ዝጸንሕ ናይ ሓዘን ግዜ ከም ዝውጭ ገሊጹ ይርከብ ኣብ ሰርቢያ ዋላ እኳ ሰፊሕ ዋንነት ኣጽዋር እንተሃለወ ገብናት ብረት ሰሓትዩ ዘጋጥም ኣብ ኣብያተ ትምህርቲ ዝፍጸም ትኹስ ድማ ተሰሚዑ ኣይፈልጥን ሸውደን ኤሌክትሪካዊ ጸዓት ዝመልእ ጽርግያ ተሃንጽ ሸውደን በዓይነቱ ኣብ ዓለም ናይ ፈለማ ምዃኑ ዝተገልጸ ንተሽከርከርቲ እናኸዳን ከሎ ኤሌክትሪካዊ ጸዓት ዝመልእ ጽርግያ ተሃንጽ ከም ዘላ ሓቢራ ሸውደን ጀሚራቶ ዘላ ነተን በኤሌክትሪካዊ ጸዓት ዝሰርሓ ተሽከርከርቲ ዘገልግል ጽርግያ ኣብ 2025 ክውዳእ ተጽቢት ኣሎ ብተወሳኺ እቲ ሃገር ክሳብ 2045 ኣብ ዘሎ ግዜ 13,000 ኪሎ ሜትር ንውሓት ዘለዎ ዘመናዊ ኤሌክትሪካዊ ጽርግያ ንምህናጽ መዲባ ከም ዘላ ምንጭታት ናይቲ ሃገር ኣፍሊጦም ብከላ ኣብ ዓለም ገዚፍ ዕንወት ኣብ ዘውርደሉ ዘለዋ ነቲ ዕንወት ንምቕናስ አባላት አውሮፓዊ ህብረት ዝርከቡን ሓያሉ ምዕራብ ሃገራት ጠመተን በኤሌክትሪካዊ ጸዓት ናብ ዝንቀሳቐሳ ተሽከርከርቲ ገይረን ምህላውን ይፍለጥ ንኤሌክትሪካውያን ተሽከርከርቲ ዘገልግል መምልኢ ጸዓት ቻርጅ ከም ዛዕበ ብድሆ ከም ዝቐርብን ነቲ ንምፍታሕ ሸውደን ነቲ ናይ ኤሌክትሪክ መካን እናኸዳን ከለዋ ጸዓት ዝመልኡ ትሕቲ ቅርጺ ተዳሉ ከም ዘላ ትገልጽ ብመሰረት ኪላታት ሸውደን እቲ ዝስራሕ ዘሎ ትሕቲ ቅርጺ ኤሌክትሪካውያን ተሽከርከርቲ ኣብ ክንዲ ነዊሕ ሰዓት ደው ኢለን ቻርጅ ዝገብራ ጉዕዞን ከይቋርጻ ጸዓትን ክመላ ዝሕግዝ ኣብ 2020 ሃገር ቪስቪ ኣብ ዝተባለት ከተማ ንዓበይቲ ኤሌክትሪካውያን መካይን ጸዓት ዝመልእ ገመድ ኣልቦ ስርዓተ ቻርጅ ከም ዘተኣታውቶት ይፍለጥ ሃገራት ስካንዲቪያ ብከላን ምንካይ በኤሌክትሪካዊ ጸዓት ዝሰርሓ ተሽከርከርቲ ኣብ ምትእትታው ፕሮጀክታት ሃኒፀን ይሰርሓሉ ከም ዘለዋ ይፍለጥ ኤውሮፓዊ ህብረት ካብ 2035 ጀሚሩ ኣብ ዕዳጋታቱ ሙሉእ ብሙሉእ ካብ ካርቦን ነፃ ዝኾና ተሽከርከርቲ ጥራይ ክሽየጣ ንኽፍቀድ መደብ ሓንፂፁ ምህላዊው ዝግለጽ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብ ዝወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሞ ሰላም